ناظرین، میں ہاں تہاݙی میزبان کائنات ملک اور عوام سوچل سویر۔ سئیں کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید ہے تساں بالکل ٹھیک ٹھاک تے خیریت نال ہوسو اور اللہ پاک تہاکوں اپݨی امان وچ رکھے۔ جناب، ہی ساݙے نال موجود ہن بہت خوبصورت شاعر ندیم نصرت اور اڄ ساݙے میزبان وی ہن ہی پروگرام دے۔ کیونکہ میں شروع سٹارٹ میں کرایم، لیکن تھوڑا جیہا میرا دل آہدا پیا کہ انہاں کولوں جیڑھا نا میں سٹارٹ کرݨ دے بعد مائک انہاں دے حوالے کریساں اور انہاں کوں جناب اے کریسن ادب دے حوالے نال گفتگو اور سرائیکی شاعری دے حوالے نال گفتگو۔ تے کیا خیال ہے، مائک ندیم نصرت دے حوالے کیتا ونڄے نا؟ یقیناً۔ جی۔ جی، بہت شکریہ کائنات ملک صاحبہ، میں بے حد مشکور ہاں۔ اور ترنم دے وچ ہی کیویں غزل دے اشعار ہن چھوٹے جیہے۔ ٻہوں طلب ہئی تیکوں ݙیکھݨ دی، اڄ خوشی تھئی ہے تیݙے آوݨ دی۔ ٻہوں طلب ہئی تیکوں ݙیکھݨ دی۔ ݙیکھ تاں سہی شام تھی ڳئی اے، ݙیکھ تاں سہی شام تھی ڳئی اے، بھیڑا بس کر ہݨ توں رووݨ دی، بھیڑا بس کر ہݨ توں رووݨ دی۔ اڄ خوشی تھئی ہے تیݙے آوݨ دی، ٻہوں طلب ہئی۔ چنڳا بھلا خوش ودا ہاویں، چنڳا بھلا خوش ودا ہاویں، کیا ضرورت ہئی قسماں چاوݨ دی، کیا ضرورت۔ شعر بھل ڳیا، دوبارہ اگر تھی سکے، کٹ کے دوبارہ۔ ٻہوں طلب ہئی تیکوں ݙیکھݨ دی، اڄ خوشی تھئی ہے تیݙے آوݨ دی، ٻہوں طلب ہئی۔ چنڳا بھلا خوش ودا ہاویں، چنڳا بھلا خوش ودا ہاویں، کیا ضرورت ہئی خوار تھیوݨ دی، اڄ خوشی تھئی ہے تیݙے آوݨ دی، ٻہوں طلب ہئی۔ ݙیکھ تاں سہی شام تھی ڳئی اے، ݙیکھ تاں سہی شام تھی ڳئی اے، بھیڑا بس کر ہݨ توں رووݨ دی، بھیڑا بس کر ہݨ توں رووݨ دی۔ اڄ خوشی تھئی ہے تیݙے آوݨ دی، ٻہوں طلب ہئی تیکوں ݙیکھݨ دی۔ حل ݙسایا ہے مسئلے دا نصرت، حل ݙسایا ہے مسئلے دا نصرت، صلاح ݙتی ہے اوں زہر پیوݨ دی، صلاح ݙتی ہے اوں زہر پیوݨ دی۔ اڄ خوشی تھئی ہے تیݙے آوݨ دی، ٻہوں طلب ہئی تیکوں ݙیکھݨ دی۔ بہت شکریہ۔ جی ناظرین، ندیم نصرت سوہݨیاں سوہݨیاں جناب تساں غزلاں اور او وی ترنم دے نال یقیناً تساں محظوظ تھیندے پئے ہوسو اور خوش تھیندے پئے ہوسو۔ کیونکہ ساݙی سرائیکی دی جیڑھی شاعری ہے، ماشاءاللہ بڑی پسند کیتی ویندی ہے اور پوری دنیا دے وچ مشہور ہے۔ اور نہ صرف شاعری مشہور ہے، بلکہ ساݙے سرائیکی دے گانے وی۔ تساں ݙیکھو کہ سب توں زیادہ اڄ اگر پاکستان دے وچ گانے بݨائے ویندے پئن، او سرائیکی دے ہی گانے ہن، اور او سرائیکی دے گانے ہن جیڑھے او ہی ماشاءاللہ ٹاپ تے ویندے پئن، اور او ہی پورے پاکستان دے وچ لوگ سݨدے پئن۔ اور جیڑھے ساݙے سنگر اردو گانے آہدے ہن، پنجابی گانے آہدے ہن، اڄ او اپݨی بقا دی خاطر سرائیکی گانے ڳاوݨ تے مجبور تھی ڳئے۔ سرائیکی ݙاڈھی مٹھی زبان ہے اور پوری دنیا دے وچ پسند کرݨ والی زبان ہے، اور سرائیکی دے چاہݨ والے ٻہوں زیادہ ہن پوری دنیا دے وچ۔ اور اے پہلی زبان ہے جس کوں اتنی پذیرائی ملدی ہے اور مٹھی زبان آکھیا ویندے۔ سرائیکی زبان صوفیا دی زبان ہے، جیڑھی محبت امن دا درس ݙیندی ہے۔ تے ساݙے جیڑھے شاعر حضرات ہن، اے وی ساݙے محبت امن دے سفیر ہن اور ان دا کوئی سرحداں نہیں ہوندیاں، چاہے او دنیا دے کہیں وی کونے چ ہوون۔ تے میں آکھساں کہ ساݙا نوجوان جیڑھا ہے ندیم نصرت، ماشاءاللہ ہوں سٹیج تے پہنچ چکے، جتھاں ان دی ہک پہچان ہے، ہک الگ ان دا ناں ہے۔ تے ندیم کوں پچھدوں کہ تہاݙے گانے ہن، کیا تساں، کیونکہ سوشل میڈیا دا دور ہے، تے تساں وی کوئی اپݨا چینل بݨائی ودو یا تہاݙے ٻئے وی، مطلب، جیڑھے گلوکار ہن، او بندے وی اپݨا چینل بݨائی ودن تے او وی تہاݙی شاعری کر سڳدن؟ جی بالکل، سوشل میڈیا بہت ہی اچھا پلیٹ فارم ہے، اور ساݙی جیڑھی شاعری اساں کریندے ہیں یا ساݙے گیت ہن، ساݙے کنے جیڑھے گلوکار سنگر حضرات گیت لکھویندن، او بڑی محنت نال کریندن، آڈیو کریندن، اوندے بعد ویڈیو تے بڑا خرچہ کریندن، اور او بڑے وی آئی پی بہت اچھے جیڑھے ہٹ، سپر ہٹ چینل ہن، جیسے کہ ٹی پی گولڈ، وتا خیل، اور وݙے وݙے چینلیں کوں او اپݨا گیت ݙیندن تے اتھوں اپلوڈ کرویندن۔ تے جیڑھے ساݙی چینل ہے، او وی ساݙا وی یوٹیوب چینل ہے پیا، اوندے اتے اساں آپ وی، مطلب، اپݨی شاعری ویڈیو دے وچ کریئیٹ کر کے، اپݨا آواز ریکارڈ کر کے ویڈیو بݨا تے اپݨا یوٹیوب دے اتے سٹیندے ہیں، اور فیس بک پیج وی ہن، واٹس ایپ دے اتے، مطلب، سوشل میڈیا ٹوٹل جیڑھے وی اپݨا ایپس ہن، اوندے اتے اساں اپݨی شاعری پھیلیندے پئے ہیں اور اڳوں تے پہنچیندے پئے ہیں۔ اچھا، اے ہندے کہ بھئی، جیڑھا شاعر ہے ہمیشہ گمنام رہ ویندا ہے، جیڑھا گلوکار ہے او اپݨا ناں بݨا ویندا ہے۔ کوئی اینجھا شاعر دا جیڑھا گانے اکثر وچ ہٹ تھی ویندے، لیکن ناں گلوکار دا بݨدے۔ شاعر اونویں ہی بیچارہ بکھ مردا پیا ہوندے، اونویں گمنام دی زندگی ہے، مطلب غربت دی۔ کیا جیڑھا گانا ہٹ تھیندے، گلوکار دا ناں بݨدے، گلوکار فیمس تھی ویندے، اوندے نال کیا جیڑھا شاعر ہے، لکھاری ہے، اونکوں وی اوندا فائدہ ملدے یا او اونویں ہی رہندے؟ جی بالکل، اے وی ہک اہم کویسچن ہے، اہم سوال ہے۔ ݙٹھا ونڄے تے شاعر بڑی محنت نال اپݨا گیت لکھدن، غزلاں لکھدن، اور جیلے کوئی گیت وی، کوئی غزل وی ہٹ اگر تھیندی ہے تاں ہوندے وچ شاعر شودا بالکل گمنام رہ ویندے، ہوندا کتھائیں تک ذکر نہیں آندا۔ مطلب اوکوں لکھݨ والے کوں، اوکوں ڄاݨدا ہی کوئی نہیں، اوندا ناں وی کوئی نہیں ڄاݨدا۔ مطلب جیڑھی پذیرائی ملدی ہے، شہرت ملدی ہے، او صرف اس گلوکار کوں ملدی ہے۔ اور اوندے حوالے نال جیڑھے چینل والے وین، بڑے بڑے چینل والے، اتھوں مطلب ہوں گیتیں کنے پیسے وی کمندے پئن۔ مطلب سوشل میڈیا اڄ کل انکم دا ذریعہ وی ہے۔ اور جیڑھا مطلب کہ گیت وی ہوندے، اوندے وچ شاعر بالکل گمنام ہے، اوندا ناں کوئی نہیں ڄاݨدا۔ تے گلوکار حضرات، انہاں دی شہرت وی ہے، انہاں دا ناں وی ہے، کیونکہ او ویڈیو دے اتے ہوندن اور انہاں دے شکلاں ہوندین اور آواز انہاں دی سݨی ویندی ہے۔ مطلب شاعر چھوڑا، جیویں اے غربت دے وچ، اونکوں بالکل کوئی مطلب کہ فائدہ نہیں پہنچدا ایں کم وچ۔ جی، جیویں تساں آہدے پئے ہو کہ شاعریں کوں تاں کوئی فائدہ کائنی، گلوکار فائدہ چا ویندن، ناں بݨا ویندن، سٹیجیں تے پہنچ ویندن اور منہ مانگی ڈیمانڈ جیڑھی انہاں دی ہوندی ہے، اس طرح او کما وی ویندن۔ تے تساں کیا آکھسو کہ بھئی ایں معاملے وچ تساں جیڑھے شاعر حضرات جیڑھے گانے لکھدے، تاں تساں بھلا انہاں شاعراں کوں ڈیمانڈ کریندے کہ اگر گانا لکھدا تے ساݙا جیندی آمدنی ساݙا وی حصہ ہونا چاہیدا؟ تساں مطلب تساں حق؟ اے بڑا ہک حیرت انگیز کویسچن ہے۔ تے بالکل اے حق تے ویسے گھنݨا چاہیدا ہے، حق حق ہوندے، بالکل چھوڑݨا نہیں چاہیدا۔ لیکن شاعر کجھ نہیں کر سڳدا، کجھ نہیں کر سڳدا، صرف او لکھ سڳدے اور اوندے اتے تنقید کہیں دے اتے نہیں کر سڳدا۔ مطلب کہ گلوکار ہن، اگر او ہٹ تھیندے پئن، ساݙے گیت نال تھیندے پئن، تاں ایندے وچ ساکوں خوشی ہے، اندر ہی اندر ساکوں خوشی ہے، مگر او جیڑھی انکم ہوندی ہے، او مطلب شہرت حاصل کریندے پئے ہوندن، اوندے نال وی ساکوں خوشی ہے، کیونکہ ساݙا گیت ہے۔ مگر اے گمنامیت دی جیڑھی وجہ ہے، اے غربت دی جیڑھی وجہ ہے، او بالکل، اے شاعر اکثر وی مطلب کہ غربت دے وچ ہوندن۔ انہیں کوں اگر سپورٹ کیتا ونڄے تاں حکومت کر سڳدی ہے، بالکل ٻئے وی کر سڳدن۔ اے میڈیا والے جیڑھے وی ہن، مطلب کہ بڑے بڑے، او کر سڳدن، مگر اے نہیں کیتا ویندا پیا۔ پتہ نہیں ایندی کیا وجہ ہے۔ اور غربت دے وچ اوندے شاعر ہے، او بالکل لکھدے، بڑی محنت نال لکھدے، اوندے اتے مطلب کہ خون پسینہ جیویں آکھوں، ایویں نہیں تھیندی شاعری، شاعری بڑی محنت نال تھیندی ہے، ایندے وچ خون وی ضائع تھیندے، مطلب خون سڑدے تے لیکن بڑی محنت نال شاعر لکھدے اور اوندے باوجود وی او مطلب کجھ نہیں حاصل کر سڳدا پیا، نہ کوئی ناں، نہ کوئی شہرت، کجھ وی نہ۔ ایندا فائدہ صرف گلوکار چیندے پئن یا بڑے بڑے چینل والے چیندے پئن۔ نہ کوئی نہ، کتاب فی الحال کینی آئی، سرمائے دی تھوڑی کمی ہے۔ لکھدے پئے ہیں، اوکوں بالکل سیو کریندے پئے ہیں اور انشاءاللہ اڳی تے امید کافی ہے، لکھدے پئے ہیں اور آوݨ والے وقت وچ کوئی